زول فلاخوت زول فلاوان نسوفيس وانا نسوفيس كوت السلام عليكم اوكني غورا ذا مع ذاك بخير اكو فلام السلام غاون تمدي تمجست تنميرت اميت فرنم ادفع عام اهلي ودوين سعي غدا وانت دينيغ شحال تيكلت اذن مسلاي غف سيثوين غفو غورن هذي يرقزن قرقزن تلاوين سن ماشا أغور ناقي كل استغالنت يل مرة خدمة تدويل أد سيولي وتنغسنا تيديني ناسون يمدح كوغ تحكيتي أمدح كوغ تقصيتي أتنسلي غدا شوم إدنيغ أولادنك يضرايين أيا ذويا ماشا الفرق قلان مكل يوتن ديث تيلي تدويل تيد خدمة دي زوج ألاف وتسعتاش خدمة تيدي وتزاغي ماريكان تدويل تيد خدمة زوج الاف وعشرين تقران زوج الاف وعشرين خدمة تيد ايتي ديك زغن دي تمورت ما قلا تدويل تار خدمة غصة ايتي دي لان دي فرنسا اي غار اشكو ماشي ديوت ماشي سنات ايق عرضنا دمغن تيما ننسنت ايوكن از تهنينت ايوكن ادفنت تفرات ايوكن اتوغال انتارا اتوحقرنت نعرف نوثن يرقز نسنت مراد فكا غير سقسيين ذي فيسبوك إيوا كنا زراغ أم كي تخميمم إيوا كنا دوالي غي ونيت ننون ذا شو نراي أراد فكم تارون تكرا كم ذانن أقار نيد أقلا ذي زوج ألاف وواحد وعشرين كميني أقلي كم مازالي كم تعيشي ذوك سكواس ننينزي تيلاوي ناكي فايد هدرا ذولا شي ثنت ثورا وغور ناكي إذا غد سكيدي فوض ذي فيسبوك تاوي تنيد إذا كميتني دي بوين دقو قارويم ولا شي ثن وثن تيدي رارا نك فغي غزرا إمي أغور نجي ولا شي ثن أشغر إيد سوان نمدن يوكنا تشتكين أي غار إيد تروحون غار غوري مدنن يوكن أدا سنفروخ تيم سنسن تاقي تام زوارو في سنة أطاس بويداك إيد نيغ تروحون تساوين رايو اين راه ديني غدي لي فيديو نغدي لي لايفينو يقدمنت يوكن اد سبقنن بليك سونيا ود تكارا الراي العالي سونيا ود تكارا الراي الهان نكسني نيغ وذا زدعي وذا ما كنيت تعودا كلاس لي فيديو يخدم ساعات سنات سوايع وسعين تارا سنات ندقايق وين دي سلان سونيا تنادخرا ادي روح ادي سلي لا فيديو تكمل اتي دي والي يير كلي ايوا كنا دي فهم اذا شو دنا سونيا اي غار اي دنا سونيا اكن ايهي لنت اطاس نتلاوين يقنطرن اما دي تمورت اما دي فرنسا اما دي كندا اما دي امريكان اما دا نيضن تمطوز دي الكندا ينغت ورقازس ها خدم ماسي خي جو فوند مي لا كانيوت يوك ناس جمع مي داري من التمغ لا يذكر ديما نيس قبالكم ثلاثه يضني انا تنديس فيتارا سابوسان خطر يعرض ورقازي ساس وكن يكاتي قريب تموت كل يوم دا شو سيدران من بعد السقسي مرا دفكا غي تدويل تاكي تراجو غادي شمول تماتنا غاسير مدغا إوا كان أدفك تيري ريت وما قلا لان لي زافوكا يقلان دي فرنسا زمرنا دفكنا راي نسن ولاد نوثني تيلاوين ما قلا وسنتنت يرقاز ننسنت أسا قد مسلي صوود ما ماتو غاشوغر خاطر تيكي دي ساول حكانتي يدي قصيدي ننسنت وقاذنت أثنتي دعقل لانت يا راسنت سلاوين إما ولا نسنت دي ثمورت غير لنت هنانت غير لنت ولاش ذا شو إستيوغن نيت نتي مساكيث أثان أتن مضار انت دي سبيطارات أتكركير انت دي فرنسا أروات المرار أروات العتاب ولاش ويكسلان ولاش وين أتي دي غير إهيم ذايمين وفغي غارة أدحكوغ في حكاية نجي سنات قصيدي مسعيغ سدوك لاغستيت إوا كان أداو ندفكا أكاكيا أسنت الفايقاد المسلاي
وإذا كان يقارن بليك سونيات دي فورمي تحكايين ذوي ذا كي يدي حكون إيد يقارن فدلية غيسم فدلية غندي الزغا ما سعى قشيشة دينير سعى ثلاثة قشيشين مو سعى الدريا سينير سعى أربعة تفدي لغ تحكايين ماشي حشان كي خدم النكاقي يوك شابوين يخدم دي تيليفزيون ناغي يخدم دي لا راديو ناغي ساعة تدويلت أمس دويلت أجي خدمة نكيني أثن 31 يسقوس نايا أجي خدمة تدويلت أجي تبديلن تقسيط حتى نكوني دا شو نحواج نحواج نفهم دا شو ثوهوري وكنا تنفرو شو ثوطاني وكن أثن سحلو أثن داوية ونتقلي بارا لي ديتاي خطر لو كان هاد نحكو لي ديطاي دا كيني وضحكو في حكاية سي أ لما زاد تروي غتخلو تا دارت سونيا ماشي لك دفيس كديد نات دي فورمي تحكايين سونيا تحارف غف ويداك تيداك دي تسن تشتكي ناس يوكن وسعو نارا وغورن هكا شانيونو بروبلم يعمسن ودرنو نارا وايضني هاتني هي ذا شو إيدي صوضن نكيني مرد هضراخ ما يسمي السمية ديني غي اسمي سباهية ما يسمي السعادة ديني غي اسمي سمينة ما سعى 20 سنة ديني سعى 50 أكاقي هضراخ إيوا كنو ثنتاقا نارا إيماولا نس هاتن ذا شو إقلان أتنتيد حكايين نكني نتبدي لي سماون نتبدي لي موخان نتبدي لي تقصيدين يوكن ان خدم ممكن نقار يوكن ان عيون امدان هاتا يوكن وثني تعقل نار الغشي اتناوين مدن دا والدي ثدر ذا يجي ماشي ذين النظام ماشي يوكن نهود نار يوكن نصغلي اشو غران نخدم تدويل تبوسا خطر سمطوس اتي وثور جازيس اتي ناغ بعد ثعوق اتمسلي نغا تسوسم ما تمسلي تسولي لابوليس اتنا داوينا ترفدن هم بعد ميز تسرحن اسيني اكميني اي صوضن ار الحبس والله ما ترنت دقيقة يذير اسي السروو المرار ومن بعد نتاث اتاقواد ذا شارع تخدم مسكيت وتسوالا راي لابوليس اتقيم يدس يوكل ويغلى راه سادس نتا مراتي واليا اكني ادا سييني طامطو ثاقي اكاثاغت اعجبس الحال ارجد مقارا دا سرنوخ يتسمى ما تشتكى سنطار ما تسوسن اكثر لان خرج جرجازن كاتن تيلاوينسن مارت نصيبض النار تغدمت ناق الحبس داش راه خدمان ادو غالين اد تخرن ديال الخدمة ادو غالين و تبدي النار يشطيض ننسن اد فرونا كيما ننسن ادو غالين اسنينين نكني ماشي ديال العقل الناغين لا ونزرى راه دا شو غنخدم اكني جوج اسمي سماح اكني ذاغني وسعو نارا وغورا يسوفوفي لما كنا قاروت كارولا رجولن تفنا مكاس الكني ما ننسن هكا المند بوياكي ذا شو خدمن يرجازن اد لعبن لا كوميدي اكني لاق الحال زدات جوج ايوا كان اد غيظن تيلاوين نسن إوا كن تيلاوين النيم أدا سنين تيوه زيغ ما يحملي نكيني دور فاني سرفان وتصحي غارة وتنحشم غارة بورتي دا لابوليس أتو غالا تندم ذي رايس أم بعد ما لا تندم ذي رايس أدو غال سخام أدا سيني أرواحي هي في اللاميلة تنادي وماي صوضي لابوليس هاتن ذا شو إقلال
il men de poyagi asan adn mslay ghafan shtagi ni ghawn datili yidi asiram yokan dfk tiririth ghaf istaqsiyin yokan adn mslay tas stilqay ghafan shtakhata tas ntlawin u mitdra di fransa nerd atroh tmatot at deposit plant adwari fergazis من بعد امارات يحضر الشرح وتزراره ما تكملنا غات تحبس ما تروتيري لا بلانت حصل ما قلت تكمل دي لا بلانتين صدغا دا خسر اما كنت دني اسيني ازولي يا سيرم العسلامه هنا ازولي سوميا ازولي كو كدي دي سمحتي سيم جيسبر كو نيرو ورا سمحت لك ان مساج تحنا روتار ولا شغلي ولا شغلي فقلت ورا كاني نبدا العسلامه هنا ما سيني غزولي زاهيه تاترنات غنا ولاد نتات العسلامه زاهيه سنة ثانية عزيزي السيرة ما زالك ويدي تحسسين على الجينا ميديا تاني ميرت العسلامة السيرة ما قلا غساقين نمسلاي غفير قزني كتن تلاوين نسن صوضا تنار سفيتار صوضا تن ألم مولش شات والدك سنت اسن فراثة وثمطوط مسكين تي وكنا تروح أتشتيا يوكنا دمنا عماني سلسلك قرو يسو تمتثارا أرقز نيهم بعد ديزي في اللاس سواتي لعب ذا مهبول ذا درويش بليك ماشي دي العقل سي قلا ويزرار هذا شو خدم الا قد خدم كل شيء وكنا داس تسماح سوا داس يطفتوح سيف سدوني تيس مارا ات يتوالي متيني تيس صوضنا الحبس اكا نعم بغا مولا شو غيلي فان بنبدو مسلاي شوي طرا فانشتا تانا صوض غورم دا شاغدينيت ومن بعد داوضني سقسيين داوضني سوالنا هي بحسونية دونك اكيد تبداو ديك الساك ولا انتروديكسيون للتيمبو تاكيني فور لي فيولونس كونجيكال اللي قاعد يكاسن تيلا وين نسال ابار ما دني ميغ لي فيولونس كونجيكال لان الانتخاب اللي كاسن رجاز نسال دون لي دو سونس دونك سو سوا دي رجاز اللي كاسن تيلا وين نسال راه خايتي كاسن تيلا وين نسال هاد نهضر سبيسيالمون اي فرنسا هكا كي فرنسا سيكون باسكو يسمورت تاعي دوكا في شويه كي تا وين نرجع عاد تا وين دوكا باش البروتين تاعك كنا بنهضر فين يعني ني فرنسا دي خايف القبايل اكتاش ني فرنسا كيف انت انت يركز لنسن نو يركز اكتاش ني فرنسا كيف انت انت خايف لنسن وزرينا رد شارع خدمة ندويك شوية جيني غيتو نعم فرمي بور لي فيولونس جيني غيتي ينكا جيان دون زين كوبل يروار جيز تبطوك دونك يا ديفيرونت فورم اطاس الحوايج قلان اي لا فيولونس كيني تادير ما كي كان يونا ديال في فوسيس في يونا في يونا سنين بلي يعني فيولونس كونجوغال فوالا لا فيولونس كونجوغال تاع خمسه لي تيب اي سون ملتيبل ان فيت اطاس لي فيولونس قلان او كو سوا فيربال تادير تقجم يونا كي مدي قجم تعاير هناك مدي عاير شونك ريزيون كي ام كي قارن يونا كيني اتعاير انا عيطت قشماض انا غوزا غارا لي تيرم النظام يا دي فيولونس فيزيك سي تادير ندريا ولا ورقز مع طبطب في الفوسيس في نيتي تايش وني بي تي شركه دونيتيز ما هي فيولونس سيكولوجيك دير ني ما سي لعب ارقز دي لعب في مواقف بوط ما فهمتو تلعب في مواقف البرقاز يا وسي دي فيولونس ايكونوميك سي تادير ارقز دي فهمتو ني ما ينوض اسيني نوك متعقيش نغاشو نعم الزولا زينا اسير مويقين نخدم ديا كان تدويلت في اللاس نسلي دفلا فيولونس كونجيغال يقري تيبي قلاب اساقين نبغا فيولونس كونجيغال باش نخدم كان ادخدي نعم بالاحتمال هذيك هكا خاطر غير دلوغا لا روايه كي دقيقه زينا الزول في اللعب الزول الزول يا الزول هو ذاك دي تحسيسن لا سلام نقول لك قتنا غادي مثلا باسكو جي سي جي قلت لها ميساج بلي جي فيو ليميسيون مي جي سي سور سي بور سا كو ولا شو غيلي في اسيري ما تندقي باش كنا دفكتيري ريديين غفي سقسين نون
Semhegh mini victime de violence conjugale dina di oui, Fransa sur le territoire français oui n'am tour amfkar ard qalam fkar awal li wakna dar di hkayti mawlad mini adin kemmel kan sirem blik zrid la violence conjugale ama knid nmslaye kan shhal tikelt la tas la tina gdri men siksi dri men tougal أساسيك دغني أتسلقا بتير ذولاش ماشي حاجة ما يوليك وينا عسي لعبة في المغال وينا سيدي pour donner la forme, les formes multiples des violences conjugales. C'est par rapport au malade dans les trucs, dans le profond du sujet. Chaque forme. Après, on va attendre des questions, les démarches qu'il faut faire en cas de violence conjugale. Et j'ai déposé plainte. J'ai déposé plainte. J'étais battue à l'amitié Ouaraoui. Et après, ils m'ont donné un hébergement d'urgence dans la DRAI, à Floris, pour mère et enfant. Puisque mes enfants sont mineurs. Après, il est sous contrôle judiciaire et resté. Un bracelet, non, un téléphone, non, pour qu'il soit contrôlé. Non, pour ce qu'il a signé, c'est interdiction de s'approcher tout, mais après, ils m'ont donné, c'est pas au Kemra, c'est le foyer d'hébergement du, comment ça s'appelle, de la DRAI, parce que la DRAI prend 15 jours maximum. De la DRAI après ça pour le cadre des demandeurs d'asile, parce qu'il y a un hébergement, un studio et tout. Un studio né, j'étais piégée par une dame qui était présentée comme une assistante sociale. J'étais piégée de Karasem Kenyo. Ça, c'est l'adresse. Il m'a dit, c'est la police qui m'a donné ton numéro, voilà. Et j'ai donné mon c'est un week-end, il n'y a personne qui appelle. Ils étaient ensemble. J'ai appelé mon avocate, un avocat d'office, et une main courante. Après 3 mois, on a dit juge. Elle était toujours à Kenya. Dans une autre ville, c'était le département. Ah, on est dans un autre département, c'était très très bien. Après, je me suis dit à Darisha, ou là, je suis parce que.
il rappelait qu'elle serait condamnée. Au début, elle m'a dit présenté, elle était condamnée, même si elle était présentée, là, la condamnation et l'expulsion. Elle est expulsée. Voilà. À ta son témnaire, Kegi. À ta son témnaire, Kegi, mais c'est une blique. Après condamnation pour violence conjugale, est-il l'expulsion? Elle a perdu la. J'ai passé devant le juge des enfants, elle a perdu la, la, l'autorisation paternelle. نعم الشغل يخدم نكا خطر قرنام لا بيرسونيغي دونجي بوبليك هذا قدنا في فرنسا ني هذا قدنا في Je suis psychologue. Je pense que c'est tellement ça, un stress traumatique. Après, je prends des antidépresseurs. Bonne nuit. Un antidépresseur. Et bien, avec l'antidépresseur, je n'arrive pas avec les menaces. Parce que Gosmi, il est condamné, il se menace, Tu vois, amener une pression morale. Pourquoi tu as déposé plainte contre lui? Et ça, ça, ça. Après, c'est des menaces de retour qu'elle a gagné. En plus, une femme, elle est en liberté. Elle est recherchée, mais elle est en liberté. La pression. Eh bien, Kimi, j'ai fait un attentat suicide. Voilà. La pression, l'humiliation, le harcèlement de tout. C'est des enfants en danger, ils sont très dans une famille d'accueil, 4 mois. Après, c'est un petit foyer pour 10 enfants. Parce que la juge, il y a certains foyers aux Arabes, c'est parce que la juge est derrière, parce qu'ils ont un très très bon niveau d'études. Ils sont 17 de moyenne. Qui sont éduqués, remarqués, parce que la famille d'accueil, je veux que je sois, est-ce qu'ils ne sont pas bien, Oui, parce que de divorcer, j'ai sanctionné parce que j'étais même avec l'avocate, avec l'assistante, c'était avec l'avocate, mais ça directement les droits du père.
كسيف ديريكت ايه كونفوكي ديز ديجا كونفوكي ني بيرسون كي بريزونتي ديريكتومون ابري سو فورم دي اين فينس ولا شو دي هضره باسكو سكي 15 جور زعما شحال سكي ما ديال ريكلامي انت با ريكلامي فين اي با ديال ريكلامي ساي ساي واحد الناس كل دواينس ملي كاينين ان يدي كتحيره تاع ريكوبيري ولا باسكو مازال هي ان موا دو ريدوكاسيون انني غادي ريكوبيري لا روين كنت با خمس سن كلش خمس سن تساوي خمس سن حرف كناس دي ستوديو اوتونوم فريمون فريمون كفانت لي ايديكاتور في القرايه السن خمن دو اوبيراسيون سويفين دي لوبيتال ميم سين كيني دي غينيون اي سين خمن دو اوبيراسيون تخلي سي دي زورجانس وينتن سوانينتن شتنتن خدمنيا صريغه وكوز مي غالي ونادينيون الفرنسي كيديان كي بور لانستون ولاش خدمني كلش تروحني دار داكيني ايماجين تروحني دنا لوبيتال لي ميديسان موبيل مي بسيكولوجيكمون وي دو لوبيتال سيكاتري كي خدم هنا نعم والله تروح خدمني كي ديبلاسي نديرو ثمير شاك سيمين نروح نعوري il se lâche comme une rivière, il faut regarder l'avenir, te dire un jour demain, te dire on sera, tu ne seras pas toute seule, tu n'es pas toute seule, même si fort, on va te suivre, tes enfants, voilà, je suis un miaron, les éducateurs en Dilden, ils sont bien entourés, parce qu'il y a Arbèche qui a déposé plainte, mais parce que حتى كان يسوفا يونا برا هيك سيسار دي نحكي دي يوي برا دا السادس كان السادس كان أبرا نيس كون زيه ما بالحيوة دي هود هنيس سي يوار يوار مي كان سيوتو نوسا على فامي سيو عمري إني يتزورة ثورة ما تخمم بليك قريب سنغيظي ماني ما فرقاز ذا شو ما يتقر ذي ماني ما كانت فرقاز لا غفلا بخيسيون ني غفا كويني ميخدم كمينات مصاد نتا ادي قريب ما شا فرقاز ما شا فرقاز سونيا سي لا ذا الخوف سي بس كما في ان ستريس تروماتي وتلقان بايا مم سي ساكني ددوان وتلقان بابا اتسرى تصايح وين دينا بونجور بزني قد تخدع غاكي بوكي عمي مي البيس ميم سي انا طونجي ديني بونجور سي نو بابا كي دي شيان سي تلاخ لو قارو ديون تنبري وسواس مزمي غا مي ماشي تصايح كل ساكني وزمي غا تصايح دوني فيه كم يكيني غا نعم تو ادي اوضا الحل اتصوض تخمضا اتخمضا مشي فقانا تخمضا أصلاً تولز ميغات خدمة خدمي خدمة مي تولز ميغات خدمة خدمة سي جسي لا دولور بليون باسكو لون طبري نميد سي كوم الحاجة تشور تشور قاروي موفي دو ماب تشارل في عوضة ساتوريان لعينوز ميغات ديانو بلوس on va pas te condamner, tu n'es pas folle. Je dis, madame, je suis très bien, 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 je suis très bien,
تقول لي كان اللغة كان سي من نمشي نمشي دي باسير نمشي دي باسير باسكو نكوني قبالي من غاسوميا باسكو ما فاوض طولير الموت غالب الموت سي سي نوتر شغل طولير الحوايج فريمون السيني فاويد كانت تهني غزري غير سير مذا شو تبغي ضدي نيض غفايا كي لو كان انو غال غاد فيك ذا شو النصيحة ناغا ولا هرس كذي ولتمات ناغ زينة سوية فاقينيا ستاتير لا على مال اكسبتي لي فيولون فاقينيا فور كازيز دونك لو فات تصوض كوميم ان سويسيد سي كوميم تري غراف C'est une forme de violence grave. Mais je vois l'acte de suicide, mais c'est que Guinée, parce qu'il y a quoi de suicide bien, je suis tout d'accord, c'est pour que je me réunisse. C'est mais dans le moment, c'est difficile. Oui, j'ai résisté. Plus je vois l'acte de parce qu'il y a agressé, qui m'a pas toujours, en quelque sorte, je me réunisse. Psychologiquement, après, il y aura le help, mais je me mets à la place inem, mais au fin de la vie, on se voit pas un suicide, malgré que je suis d'après maintenant des foyers d'accueil et tout, j'espère de récupérer des forces physiques et psychologiques, comme ça, de récupérer la vie, Les médecins, non, j'ai des certificats, non, c'est la progresser beaucoup, là, ou les chercheurs, même doigts, ça, un jour sur l'autre. Ok, vous donnez une amélioration, comme ça, en ce moment, d'aller faire la garde de Poiraouim, parce que. Oui, rappelez, Neid, là, juste, tu vas, Neid, tu vas récupérer, Neid, juste à Tchayou. Tu vas récupérer les capacités psychologiques pour pouvoir récupérer la réunion. Parce que tant que vous êtes sous traitement à Mézélique, mais l'hôpital lui a acheté à l'aide de récupérer la garde. D'ici un mois, un frère, un ami de Pierre. Ok. Parce que de toute façon, une fois les décharges sont déchargées de votre camp, c'est-à-dire au serveur. Les troubles psychologiques, à ce moment-là, je me suis récupéré dans la Wynum, il n'y a pas de problème. Il y a le PTSD. Jusqu'à leur majoration, c'est-à-dire une fois qu'ils auront 18 ans, mais ça, c'est-à-dire s'ils choisissent de revenir en contact avec les personnes, ils n'ont pas de voilà, ils sont majeurs, ils n'ont pas de vie, mais tant qu'ils sont mineurs, ils n'auront aucun droit sur eux. Aucun. Aucun droit. C'est des mineurs. Je suis l'OFPRA, mais l'assistante Inno n'est de Strohvara, même si je me rends le haut, n'est de non, tu seras en vrai, tu me rends en danger, parce que tu vas prendre le TGV, tu vas prendre le RER, après une minute, Al-Hajja, ça fait qu'on connaît vraiment, tu seras foutu. Un certificat médical, vraiment un certificat médical, un certificat médical, ça veut dire c'est rapporter
رابورتي العين شنو على رونديفو منو كان ولي عمر انا دراو وثن بيان من كي بور لانستون بور لانستون انا كان فيرا تري ماكيت سونيا تري سي بي سي دو 6 mois chaque 6 mois ça va ni vite Pour ça, il n'y a pas de souci, parce que ça date dans un hôpital psychiatrique, parce que si je me mets à l'hôpital et tout, c'est... Non, c'est pas l'hôpital psychiatrique, il est l'erreur. Non, ça c'est la rééducation, c'est un centre de rééducation. D'accord, mais normalement, puisque c'est un asile politique, si je ne dis pas de bêtises... Avec ouais. tous les antécédents, hein, ça a tout... Même l'assistante est noble avec un dépôt de plainte et... Parce qu'un psychologue interculturel dans le centre de l'Inde, qui sert un psychologue interculturel, il t'a fait le demandeur d'asile.3 ans. Voilà, c'est un titre exceptionnel, c'est un droit au séjour à titre exceptionnel. Au bout de 5 ans de présence sur le territoire français, plus 3 ans de scolarisation, plus des antécédents, les groupes de violence conjugale, l'asile politique, même, au bout de 5 ans, non, voire même moins, d'avoir le coarminum, il y a pratiqué. Inch'Allah. Amin, sahit. tranquille. Parce que je sais pas, il y a des foyers très dangereux où là, la violence nous aura chuté l'un sur l'autre. Tel foyer, je sais pas des choses. Mais il y a des éducateurs. Il y a 10 enfants d'arrêt. C'est une petite villa. L'un a acheté Gwarden. L'un, 6 éducateurs. Il y a un directeur. C'est tout. Il protège les enfants. Il n'y a pas de souci pour ça. Oui. ارتوفات بغيت كان ديني غيوكي لا يدي قارنو في تزمارا وال جيتنا تهضرن او نيني ما قلا نمسلايد غا فكرا وقبل لا نتي لي فيديو تزمر ما تروح ما تنتوالي في حل ما قلا ندقر الساعة غاد نهضر اين غاد نهضر يا كان الا قا ان يكزم الوقت يوا كان غاد نهضر كان كاينين حوايج اساكي في كوال الا قيي ما رايلي نتمسلاين اتني دحبسه ايوا كنا دفكا غاسقسينو خاطر كيكس الحوين تدويل تاكيا وينو مو يعجب راه الحال يزمر اديفا ماشي بسيف ارث قمم تنمير تنون اي نعدي ثاروسي والنظام دورا زول فلان اه
هزول سونيا هزول كيف لا راديو هزول كيف لوان شنو مرحبا يا سيرم يعني مي الدورة الدورة كيمني راك تضري ما تبغي تخدم هكا كي السقسي يا سيرم ما فاين يعني لي فيولونس كونجوغال كي داك فرنسا انا صافي 15 أكيد نعم. يعني تحكيتي سكي كان سوفرين سكي تبينا بس كسومي جوجو ديكل إبعد سعدان دوسان مسكين تا انكرويب ليك نعم بس إيه إبعد التا يعني تلتفر سيك مي تنبط لي تسعدان إبعا الحال ما ليك الغربة كي ما لي زي غير انه الناس كم يخدمنا لعب الناس سوفرنت ام بعد من طارق لامين على البوليس ما بيدوسن وفانت كبران الناس متفي فرني مانيس اوزون كان ساعه يعني لاند لا خامي كومين دينا هذا خميس بس تعيش واحد الخميس يجي واحد مغامني تصادر سكريه والسعر تكا après ouais vas-y après bah je suis bah alors bah je suis venu dans la justice bah je suis qui يعني كان الحمد لله في الناس ومن بعد يعني باش تقل غادي زميرة راه طات باش تقل طات مول في الديفورس نيس اين برانا نيس طات كل شامي مي تحكي ماشي خيره تبغى كي يمكن سونيا سنا اللي كي تدبلي تسنا اسك تمرنت العيد ولا شو غيلي في ناس يدسي ولا سنا تدويلت ولا شو غيلي بس كي اللي تحكى جو بريفير انت صافا خير كي كوين كيني ولا شو غيلي في ناس يدسي ولا اتولها غير كي الزمره تن ميرتا دورا تصادمسي نبيه كيف هادين يعني يطروا بصح يطروا للبطل وفنا ربي امسكين اسك تاكي لي كونساي لا غير انت اللي خدم بينا امسكين سلك قرويس نكوني نبغى نسوق معنا تيكوال لا قطر طاس نتلاوين وفقو تراث فروت تيكوال ان فرانني ذنوس ناري سلك نقرويس شحال تي ني كوكينات برو تفادي مانيس دي دوكزكا تفادي مانيس تموت جو بريفير الفرو واد عيشة ميات سنة ولا بقي مغار ورقز مني أدم تاع 30 نيس قوس دايا تنمير تا دورا تبرا بس صحيت صحيت سونيا غير كان يعني تفتير كان نعم تي تورا تسعة خدامي كان باش تقرا غي وتزمينات تقرا غردا تورا مام جواجي كتنام جوا ميزنك حياتي وزمي غاد عاود غي كجواج وتسعة الوغ تبدي لا كونفيونس تبدي كل شنو خاطر تورا كاين مزمينات عاود زوج ما عرفش حاجة لناهم تقدر مثل هذا كيني اسكو اي لي دون لا ميزير اي فرنسا ما الا واش وين كي نزمر نعاون فهم غيت ونقول تقريبا ما تعاود الحايد ما تعاود الحايد لاكي سي سون شو ولاد واكي سي تان بلوكاج يا سيرم واكي دا ان ستان اوتر كا نزمر نخدم زمره تي دي بلوكيا ماشي دا غفل شحال كيوت تسع تروماتيزم من بعد لي زيشاك كيير كلي ما انا ما كني دقرا كل يوم كا بار كا وكل يوم الى قدا صدرا وحدس ايوا كن اسم لا شي قلق اتخدم ايوا كن اتكمل ثاني ما بس كنا خمس صغار عم بايا كي الخدمة كان دي فوا تعمت زينا مو فنس نتخدم سينو تنق خام كان و ومن بعد نرى صار جدا يوم قاتي طالي لو 15 يوم ما يلد زمران تلاعيدنا ان شاء الله عندها صحيت ثاني ميرتا دورا نبيا زول صحيت ارتفت نبيا زول فلان زول
راوي مصابا كنا صابا ايتمني صابا سواش اللون كون لا لكن يبغى راوي ما كنتش ميني صابا وكنا فامي صابا صافا سواش اللون ماتي لي الحمد لله وتما الحمد لله الحمد لله سينو كوني داكي صابا الحمد لله ايشم دشي ما داردين سيدا سقسينا تبغى تكبري اون تو توت فاصون البروبليم البروبليم دو كوبل توت فاصون ملي كنا كومونسي غادي نحكوا وقولوا تسليك غير باقي لا ميم دو 3 جوغ تسليك غير انا وزني غير ما ديني ديني كان غير كاخ ما يساعد زاري غير كيني زاري غير كازي زاري غير زوج ديجا تمتو تم زواروت انسى راوي في فا انسى ديجا راوي سميدس انسى راوي سميزيا يا غادي ماني سي طاقه قريب تموت قيمه 30 30 ans, il prime sur une chaise roulante. Mira, d'un kiné, un roi, c'est vrai, il y a la même chose, il commence à gagner à dire kiff-kiff. Et il y en a un cagaz, il y a un cathare, il commence à gagner, il y a un cagaz, depuis le début, je suis en train de faire des ménages. La prochaine fois, c'est toucher ta femme, je suis en train de faire des ménages. Je suis en train de faire des ménages. Je suis en train de faire des ménages. نساوي عشرة صوفة صوفة مامي اللوزة دي روحة يمسا دي شيئا قد بوبلام مادل كوني من اللوزة نصر جواب بي أكالة جنيني نعم غريتي غريت وغي كثيرة وغي كثيرة عم ديني غريتي غريت وغي كثيرة معنا لأحنا لأحصل الموموال يانا توجور نعم تي خدمة ضعية إلا وايا إلا وايا الحصول اللي كنا نبيك معصلي غوكا شوه داري الكل اكي رجل صلح مدين اكدي السعودية نوت خدم غارا خدم غاليا دي اثنان طوفي في الليغ المركز اني في الليغ ويهي اني في الليغ في الليغ ويش شو مو ديفار ويارا احسر مو موال انا بايا اسمي انا اسم في تروحة الشاب ومن بعد يسرك ديمانيس ناغي تفهم تحسي في غالي كراهيك مكثر نو ما كيدا كراهي ليك عليك اختار وسميم زوال راهي قاريد صوت بورتير بلانت في الليل ولا ميري نياس نو ميري نياس بورتير لا بلانت في الليل نياس لو كنت نياس لو كنت بورتير لا بلانت في الليل قري كي دوب بريزون نياس بورتير في الليل لا بلانت نياس ذا حدوني سيات حدي مانيس نياس سي تو تافي نورمال يا فري مير انت كيت كلك تو ما بري واحد السمانه ونغاشو طيب يعني نهدا نورمال نتقسي نورمال نتصرف نورمال إلا ما أنا وريزميرا بقين كان ترانكيل يفون غادي يروح هادي السو مي سوا ديال يماس يماس ويس كانت بروبليم لا ويس دقارو ويس كيفاش تشوفو نتا دقارو ويس قايم يا توجور لي بروبليم يا توجور لي بروبليم صفر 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 اسمي بغي وديك تشمال غادي يفاق الصبح اشغر اشغر انت الرسبة غف الالكول شحال نتلاوي نكود نهضر ارجاز نسنت كات نتنت خطر سكرن امارات نديبوزي نلا بلانت نعضو حنا شكين ذا شديني وارجاز ني اسيني ولي غرادي العقلي دواقي ذا بريد اثني السفو غانتا قيت تبورت يخدم حاش حاش تعرفي كي حارشي مي اسمي داين دوموندي ديفورس دوموندي ديفورس ديفورس يخدم يخدم نسير الى لي بوسي راك نادرا غي ماني وكل تخدم في زوار وتما مي ساو الغيجا دار مي انا سميني لاكسيدو ما تشين كي تخدم لك كي لاكسيدو تغادي دين نغتو شي صاروز نغكان غكا انا ملي بس نادي لي هنا كاجو ستان مع الرئيسي تروح تقعد مع التليفون تاع ريجيستري كي الكل كي يخدموك دو لا سواري تاع ريجيستري كي الكل كاينه ستيجا دار من بعد الناس اللي ولا اللي ولا هذا شي يخدم طول الاسبوع هذا كي يخدم اذا كي مير فوقنا التمير انت كي تفاق ناس
إيمي أنا ناس كاسيت أبي جمعيت أنا ناس سافا سيرفيري بو لجوج أبري عم تسمعي روحي ميري عيشة دامين قارينك والله ربي ما يزمري والله يعني تصفروا مي تقهدا إنك والله إنك ربي ويزمرة ربي ويزمرة ويزمرة عيشة دامين ويزمرة ربي صافي اللي ترى أنكور ما تتفوني أنكور وغوت سكنا سنت أنكور إجا دارمين وهمن كان كاين وكاش يهضر الكل أشو أنكو يهضر أكمل غا أكمل غا وجد يسيم لي بيتام كميني ولا شويني يزمر ميم لي جا دارمو يزمر ميم ربو يزمر ميم ويهينو يزمر ولا شاشو أمو ديفرارا اسمي ميم سكيرو كي باغي ايجا دارمين انا كاين انا ندجا دارمين اني مابو اي صافي مودا دارمو سي زميرا ولا نجا دارمو سي زميرا نارا قار جوميه اي ميم تكيت نانتو لا تروحو طبيبة تخدم دان سيرتيفيكا اي تيتي وزاري غارا مو با و دي بو زاري غارا ني غاسا تخدم ان سيرتيفيكا اي كاتي و اي كاتيرا اينا خدم كان ان سيرتيفيكا اي اينا كان سيرتيفيكا اي تيتي تغجب سيرتيفيكا السيرير دي كاتيو عندها تغجب خلما سيرتيفيكا راح خلما سيرتيفيكا ني بوا سا لي جادار ميري شي بوا كلمة كورونت تقري نو ثني ميرا سي با ان مان كورونت ان مان كورونت ماشي لا بلانتي خدمة ابري ما روح نتبيع تكيت كيستيوني نا كولي فوازا تو جيراني كيستيوني انت اللي ما جيراني ولا ناس ما كاشي لا tous les 15 jours, on ira c'est la prise de sang parce que il doit faire des ministres parce que deux fois j'ai trop d'équipe, deux fois trop flûte. On ira ça, on fait des choses. L'enquête, tu vois, on ira ce mot, on dit qu'elle est mot, on dit n'est-ce pas, on croit, on regarde, c'est bien, c'est plus que la moyenne. On ira ça, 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 الناس اللي كتبوا تصاري ناس ويمسيصفوني ناس يعني لا كنت قرا هو اسماغي امري ناس ويمسي ناس مي اي بس لو كي قام حفظ السنه سنين وتصغار اها دوينا نعم ثاني مس نبيان جون أمي الناس النية أمي الناس النية دقيقة زينة أسفي ورانتي مير أسفي ورانتي كاردي ديفورسي ما لقيت سوال انت بقار انت أرانجيفو ناس دو كوا دو أرانجيفو أسمي غادي لي خدمة كنيسي وكون مثيلة تصاصان تو راه هي ميت وانا مثلا كنت كما تكون تمي مي بيردي تو راه روح أرانجي أرانجي أه فوالا نعم Même une courante soignée, tu peux la retirer quand tu veux. Quand la masse de déposer n'est pas aussi grave que la plainte. Les masses déposées dans une même courante, c'est-à-dire, c'est bon. Parce que maintenant, tu déposes la plainte déjà à la police. Même est-ce que tu déposes une main courante? Non, tu déposes une plainte. Attends, je ne sais pas, mais là, tu déposes une main courante, je m'en vais te faire un peu de temps, je vais te faire un peu de temps, mais là, tu déposes la plainte obligée à ce qu'il y a l'enquête, il y a une aide, même jusqu'à la justice au tribunal. Au tribunal. Donc voilà, je suis de Guimanie, de déposer la plainte. إذا دارمين على بوليس تيني أس ديبوزي لابتك نوعي من كورونت كورونت أكيد خطا لا تاس كي دي ديبوزي نوعين ألو أزول الحسين أسلامك أزول أصلاً جوز نكلي مع دانور جوز فوالي قدنا
نعم السيرم Parce que j'étais menacée, je peux tenir rien là, à te faire de l'hôpital à Borhassa, à Hamada, non, si il y a pas, le mot s'y va là. Mais je marre tout ce qui est, même si on est à la main courante, non, il y a deux choses, on est à la main courante, oui, mais toujours, et mais c'est un seul dans l'hôpital, ni l'hôpital, ça a dit des pompiers tel jour, ça a dit des pompiers tel jour, c'est des violences conjugales, c'est des ça. Alors, c'est n'y va à l'hôpital, parce que c'est l'hôpital, là, les assistantes... Parce que tu as informé la police. Avant d'informer la police. Avant d'informer la police, faire un document, tu vas faire déjà. Mais on redimera le pain à Rossin. Pourquoi? Mais tout le temps, on le pain à l'assistante sociale de l'hôpital, parce que chaque hôpital, non, l'assistante... Mais forcément, il y a des gens qui ont fait parce que faire du monsieur marocain, c'est le plus de la communauté. Dans la communauté, tu vas même changer la réalité. Il ne va pas changer. Mais de ce que tu as fait, tu vas faire un scan ou le choix intervenir. C'est ça. Et bien, madame, dans le cahier, il y a une main courante, par exemple, à Trahda. Même si on a une main courante, on a une décision pour un Kenyan, avec une main courante, c'est le menu de Kenyan, mettre une main courante, ou ils arrivent à venir de Kenyan, à Kenyan, ils arrivent à venir de Kenyan, à se mettre déposer plainte, le Kenyan, il nous s'en dit, pour le chien, il y a une main courante, il y a une main courante, tellement parce que tu te dis, c'est honte à la police. Voilà, c'est anonyme. Est-ce que jamais qu'un tranquille, jamais qu'un gala, c'est une esclave là-dedans, mais Guinéen, ne connaît souvent dans les escaliers fixés, des messieurs sur les escaliers, ne connaît jamais, et puis Guinéen, c'est que c'est aussi dans les escaliers, mais sous qu'on est drivé, et c'est comme ça, en plus, après, menacé hier, nous connaissons. Il y a une résidence. C'est un cas, en fait, c'est une dispute. À chaque fois, il y a une dispute entre un couple. C'est pas une dispute. Contrairement à la plainte, tu déposes plainte. Quand ça passe comme ça,
نغلي ضواي نمسو كلش دونك غير لي كونسيكونس بار لا سويت تو ديبوز بلانت ابار وين راه يروح بار اكزومبل هذه ديبوزي اون مان كومونتا لي جاندارميه اسيني فوالا جي سوبي دي فيولونس بور لوي بور لا بيرسون كي ne sont pas graves c'est juste pour prévenir la police blé la personne elle est en quelque sorte en danger la police elle voit vraiment les faits qui sont vraiment graves que la personne elle est vraiment en danger la police qui va déposer plainte contre la personne qui commet les faits nés. Voilà, ça veut dire la main courante voilà. La main courante est madame toujours avant la plainte directement c'est pas une main courante parce que ma chiche est parmi qui doit réouvrir une salle dans la même zone de l'air tu es en danger donc tu déposes plainte mais si tu es malé de wine en quelque sorte tu sais que tu es en danger tu déposes directement plainte directement voilà et quand tu as des blé en danger l'air ça sert à rien j'ai déposé la même courante même le gérant n'est pas c'est pas les amis qui sont les gérants qui sont les ils peuvent déposer même courante il y a nos mais ils peuvent la police parce que ils mettent dans le tribunal parce que la procureure a dîné parce que c'est aussi mis dans tenez la comment ça s'appelle tenez la le témoignage du voisin. Il est toujours agressé, il est toujours accueilli, il est toujours. Ça veut dire même si on t'a venu, le moment où il fait souhaiter qu'il doit réouvrir, mais mettre la police en barrière dessus, de ce n'est pas le laisser. Parce que le chisme, on est dit, non, ben, la procureure est mise dans la science, le juge est comme ça. Il y a les témoignages des voisins, les témoignages des assistants, les témoignages de l'hôpital, les documents, il y a. ماشي نروح الدرجه ديالنا ولا شنو نروح نرينا ديال العبيش بعدا واش تنبوت يضل نرينا نفرح لك باش ديال الحظ ذلك مش في كاين ولا دي جرال انت ولا بنا ماشي واحد اللي غير لا جوستيس يا دي كا يجي نعدا كي سي لا ميم شوز ولا شنو ندير روحنا كاين يجي عند لك كذا طول موند من يسام الكاغلو من يسام الكواغلو انا مورو مي انا مونيت قام كانت دون تنطاط وصراحة كان كيجيني مستوت أنا وشكرا تسيني أستيني مستوت أنا بس كي هات الليل وإذا ندي جان البطل مين ولا شنو بزمان كان تحكوا عن استوى كان فغا تحكوا عن غايك قلينا مام ديجا سيسكوس كان سان لما كورانتيني ومام طون يبروشيدير قبل ما نكي نزرق سيتان كوب لتسنع عنا كي سيني سن راه يام تخدم لا دامني لا دامني باسكو قال لي سبوتي ديت موت ان اف ان مخالف العقليه ان اف ان اطام كانت لنا غير كيف سميت اللي كنت تقدمي تكحان تقدمي تكحان ما تروح من طنط واحد الفيروس تاع ديبوزي لا من كورونت Entrer en contrepartie, c'est une arène, ils ont là, parce que la main courante m'a déposé la main courante, tu vas informer la police comme quoi, voilà, il a tel problème. Il y a la main courante de la personne qui a été terminée, elle, la deuxième, ou l'adversaire, c'était la mère. D'accord, la première main courante, la deuxième main courante, la troisième main courante, après, il y a une plainte automatiquement. Après, voilà, il y a une plainte automatiquement. Parce que devant, il y a le docteur Chichnines, voilà, un kiné, c'est un rakide, c'est une épée, une glaine. Et bien, quand la justice n'est pas au dîner, ce qu'il y a des mains courantes, est-ce qu'il dépose la sorte d'informer les services de sécurité ou quoi, l'oulé? Je suis un peu plus de courant. Mais c'est un travail administratif, ça fait des gagnants, mais pas de niveau.
أنا كني خدمنا جميعا سين يعني خدمنا هكى الدورة سنسا شرطة لا متخدرة عندي لا متخدرة كي متخدرة كي أبغى القمار يا وديون ثاني ميرسي لون داي نطاسي دين المسلاي غف من كورانت لك ولا بلاك ثورة أسيرة مذل كم يفكنا أستقصي سينا كنا نعدي تغاري سوى النظر ما يفات تم الطوث في أرجزي سر شرع سر سر لابلات أم بعد أذو غنز سوان الغاشي سيا وسيا خاصوص تساوي النار الغاشي تقيم مرد يحضر يد تتخميم واحد سيارس دي مانيس دفافا سبوراويو هاثان لو كان ديك شمال حفص دا شارا يدرون هاثان لو كان دا سحك من دا شارا يخدم في لاوين خدمنت لي بلانت شتكاينت من بعد تندماينت خاصنا التات سمحية خاصنا التات تندم السيني الجوج ألا أو فغيغارا داين فغيغا الحبسة الجوج تي تمنرا السيني ثوكاد داي ميغي تبغى تحبس لا بلانتينوس ناغ السيني بليك أركازا كيني ساشوم أراس يخدم اسفرت فارسيا جيني اتكفو لافير تو راح كو يقعد شي طوح غف مسلاقي تي لوين تروحون تشتكيت ومن بعد تندميت ذا راي نسد ما راه تندم ذا راي سد وغال سخام اذ يغال السينيا اشو يبوين لو كان خير اتجي غادي يركو ديال الحبس اتصاوا دور ايه قولش تاكين نورمالمون يا قاد ميزنت وقضية ذنك جزنت لكن قارنا كنس تبعينيز ابرا لو فيت ديبوزي بلانت في الناس سي بون تقدر لا جوستيس باسكو زميرة ما تكلخا في لي زوتوريتي فاهمة لكيني ابرا سي لو جوج كي ديسيد اكيد بلي راه كي كيني سوري كيميني مي زميرة ديسيني بلي راني سو سون امبريز تاكيني ديال خوك اي توكا باش يموت لا كي كيني ابرا دي فوا يا سارتان كانيدا لا فيكتيم دو فيولونس كيني سي لافوكا كي سو بريزونت ديريكتومون غادي يهضر على بلاصي نص دونك لافوكا يبانو يوكا دارا غادي يحكوها كل فيلم كلاه Si par exemple le personnage se présente devant le juge de Sinin Kinin de Mavre, de Semhegh Wagine, il se met le juge de Sparhe ou par un petit scaron. L'estime il l'aine sur Winnir, celui qui a commis les violences, il se met la violence, le assassinat, ce sera le plein en avait chaud. Comment? Donc Wagine. زاكيو الى قالت له لازم تفل شويه لاكيني بصح انا تلعب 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 بصح انا Non, deux fois, c'est non, trois fois. Par exemple, la personne qui est victime, une fois qu'elle, quand elle parle avec son avocat, deux fois. Le juge n'est pas bête. C'est sûr, il va, de toute façon, que ce soit la première, la deuxième, la troisième fois. Si c'est récidive, la double récidive, il risque de la présence officielle. Si on se met par exemple une kine, par exemple, parce que le vrai rade est derrière la plantino, même si le vrai rade est derrière la plantino, il y a des enfants en jeu, ils sont battus. La Guinée, quand il y a des enfants en jeu, c'est encore grave. Mais on a dit qu'il y a des enfants en jeu. Il est vraiment condamnable. Et c'est sûr qu'il sera condamné. C'est entre, si je ne dis pas de bêtises, hein, entre 3 ans à 6 ans de prison ferme, plus 45 000 euros, voire jusqu'à 150 000 euros d'amende. Quand il y a des enfants, hein, quand il y a des enfants mineurs. De toute manière, il y a tous les espoirs qui plaignent, car il m'a fait ça vraiment. Elle m'a fait ça. Tu vois la réalité. Parce que moi, il a quoi
pas le droit de rien, ça sert à rien. Ouais, en plus, vous avez demandé, m'a demandé de divorce, là, l'avocat directement, c'est directement divorce avec la. Des fois, ouais. Même si tu mets nous demandes de divorce, le divorce sera automatiquement. Automatiquement, comme l'avocat dans le même dossier. La loi, parce que c'est récidive quand même, parce qu'il a commis deux fois les violences. Zagui, la loi, elle condamne vraiment son mari. Il n'y a pas de fuite. Zagui est devant la loi. Il tous ma femme tous. Meg la spoudar chra, argazi si utit. Meg la l'avocat, na avocat toine si souter in vera netta stougien et vero. Vachat khadem dili halayagi. خطر تشكي يوتسع لافوكا وتتجرى جوجة تهدر نغز مرة تحضر تستي داكم يقار لافوكا وتسارد كي راي روحن ومن بعد وزرى هذا شو راي يدرون داخلنا إلا قد تحضر ديجا بو كومونسي ينا بينا سي ريسيديف سي دو فوا كي اكومي دي فيولونس سور ال سي سور كي لو كوندالا بالورغازينوس بيسكالا دي زونفون مينور سالا يوعن حالي سيد السماحة بس كل جوج اللي بابي بس يلمي ما تشد حمالة دي ديسيدي تو سينو كي ديسيدون بس كي يدي زنفون جو يا دي زنفون جو سوني اما ولاش يقعدان وي مي إلين يقعدان دون سو كالا ازميرات سماح ازميرات سماح سيد جوج كي ديسيد دواجير تاني ميرتو خاصة متوتو غير اتفرو مرتو غالا خميس ارجز ني داين ما كان يقار وينا يقار سو يدي انا اس كراس ني متصونية نتيني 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 بني يدي بومبي نتيني متصونية سمحي وكنا بني يدي بومبي ماشي يدي كسو يدي بومبي لي فوازيس لي بومبي ولا ني دمي كري القاعة جست الناس خلصوا الوقت كاين يدري من جست ولا ديمو ديمو الوايور كوبري راس يقطعنا كي يجيسوا في البحر ولي وكي تكاس طراو ميلو يقدري من ابا يوتي مي شري لقا كي تاكيد كي تدورها ايوا ان كوفرتور دو لا كوكوت مينوت وفهمتي داك النيا يفتخيك ما راه ابا روحها ابا سول من الجيران ينو ولا ني داك النيا انت تفرى ويسير ولا كنيا اون سي جامي Madame, il est vraiment impardonnable parce que déjà, il aussi que Misorik Melmoud, il a joué sur l'état psychologique. Psychologique. Les enfants sont mineurs. Le pire dans tout ça, c'est Il risque jusqu'à 150 000 euros d'amende. 150 000 euros d'amende plus 7 ans de prison ferme. ذاش راه تخدم تمطوس ما راه تاوضر لي حلاياكي ذاين اتروح اتكمل اتجلا فوكا دي هضر ناض نتات ارايس فهم انت قصيطيس خاص خاطر تيكون لي زافوكا حملن اضروح نسهله كان تا زران بلي كارغازي وتمطوطيس الى قادي فاض بخام الى قاسي فرو الى قاس خدم من ريتريني نوردر ويتقري دارا غوروس بصح تمطوط حنينات اكن يفغوي لي ميغ لارغازي سو انو ماري كاتي تتيني تي قدام زواروت امر زلا بريسيون الخدمة عايس يخدم نكن امر دشراب الكورونا نهضر دفاياكي غيلي ندير اطاس نتواشولين ايكاروي هادي الدوار ورقازا ميزي دكوخان ها سيت كوزي تارو صالون كاملة يتعسى تتكين كما تصير الطاقم قلا يغلق طرشون ما في الطافلي قلا تجافين تقليفن يوكلنا فهاد الناغن ومن بعد ما تنفقد تمطوطيس خطر يتجيني انو ما يخدم الكورونا يا راتي تسخر اتي وثين يفزاتس اتوضا لابوليس اتوضا الجيش
ام بعد ميت بضاردين سيدي جوج سمحاسي ورقازي وينو مراي كيتي تيجي تيجي تم زوارو باش نخدم ديالي كوميساريا سونيا كان ديال روحها لان سي دي فام لان لي بيرو كيجي كات درايف باش سي انتاري باش يبلايو بوليس ديريكت مو داك يجي نيفي البيرو سونيا كات نادو تروح لجينيا باش تسقوكيهم تا كتشرو تروح دابا كاع غادي نتمسال فغداين ولاش اش غنخدم ما عرفا مدام سي لا بروميير فوا كي شمان تا لجينيا جو سو با سون ديبو دو بلانت ديريكتومون ودرعها لكن كاين باش نبتلو منك واحد هذا كي تنسد دغيا في ذريا علاش ميني ميني سي سان كابا لا ما جيتيش ديبوزيتي لا ولا ديبوزيتي لا انت ما ما دينكو ما تسي بورتي انت واه زينة ميني الكاينه سمحتي يا زينة الكاينه من هضرات في الناس قلين تورا قلاد هضره غفيون الكانيفال في الجاي انت مطوسه كي غايد نخدم تا دويلت بوسا نك دويلت مثلنا اسيرمي وكناس نفكا ولا خطره تنقرسيني فردان وتزرارة ما تكمل لا بلان كانس ما غاتحبس هاد واكي ايدوغور انت ترقازي تحمليت شحال يسوا سنة تسعة دايدس اكن يبغو يلي تبغى داس تسمح معنا توقاد تنادو قاد غادا السمحة اديو غالا رتي داكيس توقاد تكمل نتاتا تاني بدا يتغيضي تيا كان سي ثورا ستوالي تيتروحو لي بسيكولوج ستوالي تاتانا يتعرض يوكنا دي قاعد ويا كيا ما كنيتي دنا الناس قليل سي تشين ستراتيجي خدمت يا الكازل تيشكي ولا لي ما ننسى هي ثورا نعم ماشي دا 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 انعم الزوله زاهيه روحها زاهيه مسيت ما دغرا سقسيه كي هي زاهيه تروح لا كونيكسيون قاعد راه كاين سيني عاو سيرم اسبوزي لا كيسيون مالي يوت افيك لي زونفون لا سون زونفون اسك لا ميم لا ميم بروسيدور تابليكي في لا لا فيولونس كونجوغال pas les mêmes pénalités en Zahir. Quand il y a des enfants en criche qui met ou le chez Godel, mais c'est pas les mêmes pénalités en fonction pour une récommune les violences et guinéen conjugal. Il mérite un tout seul la nationalité française. Ça, c'est 8 comme les dix nationalité française. Ça, je suis France en tant que résident. Ça change rien du tout. C'est les mêmes lois qui protègent les Guinéens. C'est les mêmes lois qui protègent Zaya. Il n'y a pas que, il n'y a pas de discrimination sur lui ou sa nationalité française. Voyez, c'est juste résident que les lois changent d'une personne à une autre. C'est les mêmes lois qui sont applicables pour tout le monde. Même pour les sans-papiers, hein, ils n'ont pas les sans-papiers, même sans papiers, sans-papiers, sans-papiers, c'est sur le territoire français, là, d'avoir déposé, hein. Quelqu'un qui n'a pas de papier, ça doit se déposer plainte, ça doit se devant le juge et tout, mais là, il faut faire attention, hein, quand il se présente devant le juge,
Tiens, c'est sûr, reconduite à la frontière après avoir payé son amende plus à des adhérents de sa paternité modeste, après un marque de place, ils ont un appartement toute la famille, ils ont un attaché de garnet morte. Expulsé. Ils ont un expulsé parce que les droits pour les sans-papiers, ils n'ont pas trop de droits. Vous voyez, il y a des droits de l'homme, il y a des droits qui protègent Salam Dawa pour les violences à Guinée, mais on ne va pas dire qu'ils ont des droits vraiment. Des droits comme ceux qui ont des papiers. Papiers. Ils n'ont pas le droit d'être violentés par qui que ce soit, mais on s'en va les dents, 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 non, quand tu veux. Non. Amdana, une toute petite question, je sais pas. Est-ce que les gens peuvent mettre de ma. Moi, je vais m'appeler un calculier, est-ce que je vais demander l'expulsion pour des Sikhmenakin? C'est exigeant. Mais là où il s'arrête quoi, il va être expulsé qu'il me donne. Une fois qu'il aura payé l'amende, il s'arrête d'être expulsé en fonction de la pénalité à l'instrument. Parce que les sanctions, elles diffèrent du degré en fait, des violences. Ça dépend des violences. Ah, c'est automatiquement expulsé. Mais le s'arrête quoi, c'est automatique. Ça, il est expulsable à 100%. Mais il sera le courant. Le courant, il aura un avertissement, il aura des sanctions. Des khalas, l'amende, des sabirs, mais il y a des soit de la prison ferme, soit de la prison avec sourcil. Ça dépend des sanctions. Mais il sera le courant, il y a quand même sur le sol français, on se regarde même. صحي كلكما عطاك مساحه سونيا هكا كاين نرجع انا ميرتو فيك فيكتوريا زول فلام زولا فيكتوريا الو ودي تفغرا صوتي زولا سلامام انا كاين ليندا زولا ليندا فيكتوريا هي ولا شيت ولا شغل فات دار حسين سوحدي زولا ليندا سواد غورن ايه لكن يبغي غير دفكا شغل نداء ابل ايه فوالا سي غري زاد درا فغري يرقز نكينيك سوتو كيك سان فيلا وين سن ديبريسيف كيك سن دواوي لا بسيكياتري فو فات تريز اتونسيون باسكو ماشي بني سنتين زلاف دوايو Regardons par exemple Nino, même avion ou sourire à la douane, jamais aussi ou à gazon à la douane. Yes. Mais soit douane, la psychiatre doit garder le scan avec des chalakal muskil, adzafa, non, bah, d'un gazon, il se fait si, mais n'est-ce pas, mazafa, qu'il se fait si, si, apparemment, bah, de chibiter des varons, tu n'as rien, tu sais, de Jésus, mais il n'arrive pas à Jésus. Mais c'est le contraire. Parce que c'est rien de la nervosité. C'est rien de. C'est le chemin, mais à l'île, vous n'avez pas de parce que tu es généralement là. ليندا ما يلا الدواء ويفيغرا فلام إلا قسيني ذي طبيب هذا مسيدي بدل خطر دواء لا ديبريسيون حس بنكيني وقلت قايد ماشي وقلت شعلة هذا يتخاصى نمي وبلي جان تسوى على الدواء القضاص أن نانتي ديبريسور إلا قد تسوى سنو سنو مرض كابتير أرجو اللام دواوان سعال لزيفي سكوندير مدن إلا قد فهمان بليك مرة تسوى الدواء أكمير راه تفضي العقلي مو زيباش وتخدم راه تعقيض من بلا الفغيم تروزو الحوال من بلا الفغيم نورمالمون لو بارتنير إن من غاشريك ندونيتي مي لاق أكم يفهم أم يتفافوس وما ولا الدواء وتاكيا ذاك ملي متكملين إلا قاسيني ضي طبيبة مثني دي بدل سونيا مسكيني هو صافي 25 ans يقول لك اني نتصغر فاهمة يا شو تدوا يا كيك قصو تصغر تصغر كان لا بيريود نيجيوس يجي شوكير زي يجي لا دكتوبر جيست 3 mois الحبسة سي بون من بعد سي بيان كونتر ارجو الطبيبي مدينا نحبسي تحبسد وحدك اوكي باسكو خاطر الا الدواء ما راتي لي غاتصغرتي لي نورمال جوست تحبسد المخ ما كوا ديروي تزري داك كان غلا خاطر مي ما تحبسها اكنيت في غير تكسر شويت شويت اكيد السفره شويت شويت باسكو سي كومين دروغ اتونسيون
دايمي مني غينا سيطبيبة مدي بدل الدواء ايو ارقازي ميكاتي كم تشكي تفاضي اكدو جستمو ما السواء ابرين كيني ذا شي تدمان دير جستمو نراك بارقازي وفقوها لي بروبلم فقوخان فقوها ذروحا صاخا منا نار قوخا منا مش مثل ما ترحم ربي يقول لي شغل تمشي غاس ندنيني يخدم انا كاكيتو ابري شغل ميني غير نجي غير كمل على القرايه خير ما زوجة ابرون بعد مشيت تسوغانا تدومون دير اولي روح على ساقا من نار فهاديك يما تبريفيري زني كيف تدومون دير نطري في الكراسي جو بريفير لوبيتال بسيكاتري جو بريفير مش نفاد نحب غادا نبقي معايا نسن وانا وي جاي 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 مدنا كدا سيسان تخدم كان رايو قرويين ويد الا نيدم دوي داكي قلقك مفهمن ولا قرا دم كملن سورتو ارجازي ماشي ملي الجاميين ويركو اللي كمل حاشا يوسف تما سي تو نون سينيون طون فرونسي اي اي يسنن مليح اي يستدن بيا و جامك ناغي دي بوندون ما كنا هذيك راكني لا بيريود نعم باش تسقسي لكني لكني ذا شي فاد هذا راه نقرا كي اتصو نفهم انا وي كذا كي كنشن يا اتص قرقاز من فهم انا ابر صواب اني خمن نسنا المحال دارا ونسنا ولا دارا ونسنا تقول نسي سنا اللي كان سي بوغ سن دقا انا كي نتورا مي دار الحمد لله امي دار قرقاز وامي تورا ما يفهم الحمد لله صدر ذي كتعرف زعما وخذي مغا مالو اللي شغالة تاع هذا لا يزوس نورمال خاصني كادو ساعه الدغوا كنت ما مهديا زمر غاز هذيا تاخذ ستنت مديت اسيني غا ما ميل دو بروبليم اسيني غا دفع الفريق قبل روحها صخا منا فاهم ضمان ايه وجي هذه مغور بروبليم ومن بعد نتاي كاتيكا ابري ديوس بيان سور هذا راح ديوس ام بعد شي خدمه عن كيمياء تقريقيا لا دارميير فوا خذ معيو في الحاجة ستين من ناس ماشي زعما خذ مغسلك طيازة تدجو كيف هذا بريمير مغو جو فيه قد مال باش الدمال يفيد يفيد الحاجة تكوزين ولين دا انت تبعتي دوينيني وتورا دم ديسل باللي كسيباجي لا خاطي نورمال نورمال خاطي انا استفيد هدرا نورمال نو نو خاطي كومان ما صنع لا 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 شميت دي القروباقي باش انا تهدر سي جيست الا ني غندي مي دني غنكيني زعما كان سي با زون مناس ني عم ثورا مي فيق بلي سي با زون مناس حتى انا ديك لا زعما ني غاس ني غاس بريمي حلي نعم ايه لا خاطر نو كان بروبليم صافي من بعد مي سي سي خدمه يو فوغاي دي سكوزين تدما دغورس ديريكت الموس اي اي زعما دوني موس خاطر ما غاسك الناس تزرب تقدم غاغور يمدي شري هو بونس Tini, c'est une menace, parce que j'ai vu un film qui est bien, La violence conjugale, et ben c'était comme ça, et ça fallait me faire tenir. Pour aller à la fin de la vie, et ben ce gosse n'y a pas de droit. Adi, déposez plainte. Heureusement que tu étais à la fin de la film, mais on va te prendre. Le Kenya, d'ailleurs, la vérité, on y va dans le cinéma. Ah tiens, deux, c'est le 20% qu'on se livra. الله يبارك تفرغ تبوبيت ولا كي مرسلي بدارا دعقو يخدم لنا كاكيني نكون الله يعافيك شي ربي ما كنت كنضمني ما نغنقي ما كان ثاني مير تغريا كين مي تقرض لو كانت جدار تقرا تدويلت معنا ولا شو زغرا زعما ما كنا قلد هذا في الكورونا فيروس كي باسكو الكورونا فيروس كي جي في دي دوكيمونتير فرونسي ضد هدرنا دقارني زراعة جبس قسمي في الكورونا الدنيا خامن دي فرنسي دي كابيل دي زيمي قريبا دم كل مدل نصنف لغاس كيف كيف نكيني ليندا عش غير راني رقاز اللي طاب ليك شمن عرف كوزي تسني ونتخدم على اللايف سمانة تمزوار وزي تبدا الكورونا نغاون هاتا حدر ثمان نوي يرقاز لك تلاوين حتى الكورونا يجي اش قوس عدنا سونيا اش قوس عدنا بليزيور فامي قلن داكيغ اتنا غنتك ودي رقز ننسنت والله والله
اي كل يوم موسم سيدي ديبريسيف اكون غنتي من سنتنا ديال لابريسيون باش كنت تفهم لا يركز ما يراح نقا ما يغرهم في الدنيا ما يغرح حشاكم فاغيول ما يلوري غريالا انكور بير فاغيول هيا دوينا ونور مرا فوق الجزر وكنا دقار وكنا دنيا ندو مثل ما نغير مني والله ومني صاد باليو صاد بقري مني سطاق سجلد سو بيبي سدادي دي سدغا دي مسيد دي سدغا دي بجوجي هيا يعني مير ثاني مير سنكونت فيكتوريا قاعدة تصوصي من غلا الو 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 ولا شيت فيكتوريا اد في كاغاس قسين ستوريتي دا جيني بالك تسعى بروبلم تسعى وغور دي تيليفونيس عند الثلان ديلو سكسين هي فيكتوريا دي وس تن المت اتوديان تسعى فيزا اتوديان دي فرنسا استعيشي تند نتات داغن يتعدى في لاس ورقازيس يوثيت يقمس فيولانس بسيكولوجيك اي فيزيك داغن تند مثلا ستاديست تروح تمسلاي لك ودل اسيستانت سوسيال يوكنا تستعيون اتسعو امكان ازدفن انفول ميديكاليزي تبغى تروح غال داير يوكنا دارو دينا لما ولانيس نك غطارو تزميرارا اي يقوي نظران تند تسعى سيرتيفيكا ميديكال غفنشتان معنا توقد لو كان اتروح غال داير اسكسن الستاتيو ديتوديان تيغينير توقد اسكسن الراويس و توقد داغنير و تغالرا تسعو الحق دوغالا فرنسا اسيرم دا شو تريري ترسكا دي ولتمتنا غاي تجيني واحدة اتوديونت تسمية سالكو غض اتوديونت سالكو غض اتوديونت وتعيشي دي فرنسا ارجازي سيكاتيت دي فرنسا تبغى تروح دارفو ما اتسعال دار وين سسقى بروتيجي بار لاسيستون سوسيال تضمن بها فاميلي تعيش وحدس ويبا ميكا تبخوشي دالي غا ديبوزي بلانت كلاس وصوتحو ديالو كتبغي على تمورت هاد الشوية كينا تتبغى تروح دارو دي تمورت خطر ومن بعد اتسعون ازرفانيس خطر زريغ دا شو ايتي صوغ انت بغا تروح ارتمور كميني اسيرم خدمة دي اللي قموسو اكا جيني مشاس داوان مكني دنقار ادو كلان امس دو كلان موضوع اسوسياتيف تزمرض اتسعون ادنا غا تتولها دا شو قلاقة تخدم إوا كان هذا سكن الكواغاض ناغ هذا سكن ما كنت نيغ أسفت لني الحالة ينس بلا ما قلا ثقيم دوار جازيس ولا سجلينا جميلة جميلة طفو قاطو تصدي فرنسي تيليغ تناد بلي كتشكي تلا اون فام باتشو ناغ تعدي ثمتو تقولي تقيني دوميستيك فايلنس ناغ فيولانس كونجوغال ذين دين سكن الكواغض خاصو سعر الكواغض دي فرنسا هادو غالنا دا سكن الكواغض اتيديون تصوني تسعى تو لي دوا دونك موا جو لا كونساي دو ريستي تقينيغ تسعى ميس تقينيغ لا بلوس دو دوا ما تسعى ميس تقينيغ ديجا لو بوتي سخا Il sera protégé par les lois françaises. Mais déjà, en tant que maman mineure, d'un mineur plus, elle est étudiante de France, ça le darwinus. Donc, je la conseille, ça ne chute pas l'artiste de Guinée. Parce que son miss de Guinée, mais si vous êtes orienté vers des assistantes sociales, il n'y a pas de problème à son lien. Moi, je la conseille, elle est très motivée.
هكا كان يراد يوسف يند لو كان تروح عرف مرت ثاني ميساجي وكنديو على فرنسا الى قسم اوتوريزاسيون باترنال ميسني ريفو غروبمون فاميليال باش تجين تسافر دوا دوا ميساجي تجي تمور بس كنت تاكسبتي ديال الحاله هي كينا برك دواكي دوغور الى انت تسافر ديال داروين سمعتي نتابي زاكيني ميس سور بلاص لي سون ce qu'on appelle un titre de circulation pour mineurs. Et un Hartmouth, Bishitmati Dawin, ça apparaît, un second Jitmouth, un second Dorel. Autrement, regroupement familial est une déjà. Et quoi, avec si son passeport, parce qu'elle est étudiante, tout ça, même dans le regroupement familial, il mise, sauf mais il avait baissé. Et ça, quoi, osera la situation baisse pour que chez Guignolam Hit. Donc, je la conseille de prendre régulière, mais c'est des sacs ou à c'est des sacs ou à et voilà, mais c'est notre souveraineté. Moi, il faut assumer les conséquences par la suite, comme ça fait de risque, mais quoi, mais c'est une petite mousse, comment ça va être après? Ah, c'est ça. Il faut peser le pour et le contre. Moi, je la conseille de rester fit sur la régulière. C'est vraiment une mousse. Mais ça n'a aucun droit. Comme le serait vite la touristique Naracho, elle n'a pas la. Nick. Je serais bien dans son lien, donc il vaut mieux qu'elle reste avec nous. C'est une messe, mais quand est-ce que tu es là où tu es là, tu es là, tu es là, tu es là, tu es là. أكيد السادس دي فرنسا وزرت لها ده شاخد مت شدهان تغرو ما قران شدهان تثمثوت شدهان تغريفين شدهان تغرو ما قران يتنزون ده جي كل شي لا فرنسا تنزون الواحد تنزون كل شي تبي شدهان انا ما حسيت كغرو ثاني مير ذاك راح غادي نيقي مدوكال مع دي فرنسا الله يبارك تيد كواطاسي سنت انت كان بغات فركوكس نان فغاسكسو ناقلي تيني تغفايا دويا وتحوج ذات تقدر يمام فيني يبغى انا سونيا ثلاثي دينير الونتين فيني يبغى نسكسو تيني توك زميلاتي تخدم منها تبغى او من غاشو ما بورت فريمون غروند اوفير والله هذا سي خدمه دو بون كير صحيت صغزي العمريم ودا يجد نقار ثاني مير هكا كي غسيلا وين مرايي اللي تستادي ساعات اون ديبرسيون لا ديبرسيون تنو العقلي العقلي سو كتميز فور دو ميم ماشي هو الساكين ارجازن وفهمنا راه الشغلاكي غير الناس لوفان اللي ما راه ديلان يكاد كان كي سكيني وزرينا راه بلي لو كوغ ناغ كيف كان تمطوط تبدل العقليه تبدل كلشي تبدل الى قرقازة دي حبيبي راه تمطوطي ستياوي فوق رويس تعاوى كورن C'est culturel malheureusement. Nous connaissons les Nord pas je généralise jamais. Dans mes propos, je ne généralise pas. Dans mes propos, mais malheureusement, plus de 60%. C'est la société qui a été la société qui a été la société de la société qui a été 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 la société qui a Je suis un milliard, casse les cordes, mais avec un grand plaisir, mais il a fait ça va psychologiquement, en termes de la loi, en termes de je ne sais pas quoi. Je suis là avec un grand plaisir. تنمر تم قرانت غفايا كيو هي ماشا طاس ايد مازال دي تدويل تاكي اد نوغال غاريس قسين ناغي لا عمر عباسي في كاديو نسقسي وزي غار وكذا تبتعطي ريت ديريكت ماشي دا سير ما كي دي واجب ندن كيني يناد اي غار اسفر زوجنت قبل انتي رقازنا كي ام كلاك ومن بعد تغال ندليزاكس ومن بعد فرون ومن بعد شتين ومن بعد ايادويا اسينيغ ولاش وين نا غاتين اكسنن ارغازيس 100% نادي سيتام توفيس 100% ونتميو سنرا نكوني ما نروح نستلي بيتزا القهوه نتلي كازوز نتمي عشق كان حملها كم تحمل ضي مشاري عيشة بلا يسم اي غار خطر وصوص دا سماك ومن بعد اسفر ضوضا زوجين ادفدو نغور النظام ثو درت اتبدل ذينا مكوليون او يتفارا اشو قلت ترقو غارو مزوارو ارواي ذينا باشو يقبغى غرغورس هاتن انت تسقر وتعقيد راه في الليل
جامع قدم في اللي مولاني ونتا سيني تبغضي تالي فوق روي وبعد الدود دايما دنا نكوني زواج ماشي لا بياس مونتي نغتا مغراسي ضبالد يوت نتو درتي لاق اتني سين ومون ميو سنارا الا كنفك الوقت يما نا نميو سنو قبل الزواج اس قسم زوارو نزواج نغسي ميس قسني مزورة اثن نسعديق يوكنا نميو سات كل يوان اذي يحفظ الطبيعة بويض كل يوان اذي يسينا مكيت ويض هاتا ما قلا ويجبد ويكرف سي نورمال انا وضع لي حالة ياكي هكا ولا انت طاس نتلاوين خدمت سلمعام ذا اين الدنيا الباساج الدنيا ثورة اسكاتي تاف من دا نظام صونيا يتحمد ثنين لان تلاوين خدمت اكنير سلمعام ذا حمل انت خدمت لابريسيون ايرقازن يوكن ادوالينت ميلا ارقازنين غير قازنني اذ سيبورتي غاس تالينا في قران سنت تنهار انا كنيستي هو ناخ الا فرعون دير قازن ونقبل راه تلاوين سن ادالين في قران سنت لا انت ودني غير يا تلاوين ماشا لا تخدم انت كني اكسبري سلم عام ذا يوكن كان اظهر انت رقازني يوغنت ماذا قلا اتصيوض سيغزار ولا جا شاديين انت ديك كمان ناخ دار جاز اكس عن اول مات ولاد يا راتيد سافريد ومن بعد السنين الا خطر نقارن البوزيتيف دو البوزيتيف والحناره كيف كيف الى قيون بوزيتيف وايد نيجاتيف هكا جيت لحد النيت البلوس اكو دو الموا اكني الحون ما تخدم ماض البلوس دو البلوس لا ماس ما تخدم ماض الموان الموا دا غنا تطرق لا ماس فهميت ايل من دو بوايا جيني ماشي فين يوث ورقازي سكتا سيني يوثي ورقازي فين يوم يخدم لا نكرات قرقازا الا يون يعرض لي وسط مطوطيس تشعل الدانيس ناسايا شيش سرح يوث الحيط يفلى الحيط خطر تمطوطيس وسط السوسميرا ثورا ما قلا نتايه الدار نتا تهدر نتا ديكات نتا تتسرى عدلان ماتشن مي باش يونا ديا بيزي وايو وينا فارولات من عذابيس كلاس نقاريتيد موت سلك داري مانين ازكاك مداول صندوق ديال سيركل هاتان ذايا ايد نقار كين ارايا وضن غار شرع الى قد سوثر لي غارونتي كارجازا جينيا ادو غالا غورس بصح الى قد يستنيتا ورقتو يتو غالا رادي توشي اكا ايوا كنا تكملين جميع خاطر طاس قرقازن تندم ماين ذكوين خدمن الشيطان اول سنه مديني عند الشيطان نيتي دي بوين لان يرقازن وزرينا راه دا شو يخدمن ويداك زمر ما سنتسمح لان يرقازن يغور الكورونا يا غينيا سكوك انو سعينا راه دا شو راه خدمن ستوفاد سنور فاندي ونورير اسميس لا فيولونس كونجوغال هادي كطمطوفيس زيك يتسرى دمار ديال القهوة يتفاغ يلعب دومينو يتناغ ديال ركاز برا ثورا ولا شوكو داي ناغ يتناغ طمطوفيس طمطوف إلاق اتسيبورتي ركاز تشكي تزرا سنة ركازيس 20 سنة زواج و تيوي ثارا يوثي تسورا دونك سي تشون سونيت دالارم داكيني و زيغا سير ما يتوافق دنغالا ركاز يقدر اني عاش تمطوطيس 15 سنة 20 سنة لعمر تيويت يكرد يبواس يولي طيكوك سقارو يسي مكناست احسو بلي كيسعى ان بروبلام كالكو باغ سوا يلا ويسي تلاس دي دريمن سوا يلا ويسي تلاس نتو حسيفت محقورتي يا جارتي نقار استعراف يتو سما نتا اتحقر ندي برا ولاش اندرير دماريس ولاش اندرير زعفيت يتراث ذي تمطوثي سيغار ما استخر نتيد ذي الخدمة تمطوثي سفايا رزعف ما قلا يسعى لابخيسيون بو امبورت ذا شو إقلان تمطوثي سارة دياف الزاتس ونك نيختي جحال تيكل تمطوث أرى يولي نرقازي سكا ويلا راك ني أتزلس خدم لي زاناليز لن يرقازن مارتني الطفل كونسير وركن عنيغ لو بروميي عندك ماشي تطبيس فويتي دلي ميدسان دا كيني ما الا فام الطوس لعمر تيويت ورقازي سيكر ديوتيت
les analyses khata les symptômes mizmoura mel cancer ergaza di ketam totism bla sba ergaza di rfufs mtotism bla sba hatni di ilaq hamtot يوث ورقازيس ماشي دين دينا تروح تزل الجوج الى قد تزر اشو السبق ودقار غارا يرقاز نوت التلاوين نونا ننفات با ديغ سكو جني با دي ماشي ديني تقصد ماشي ديني دنيغ ودني غارا بليك ارقاز نسعان للدغوا سعان زرفا ذوت التلاوين نسن الا ودني غارا اياقي معنا نيغ ميلا تعاشر عشرين سكواسن دورقازي عشرة يسقاسن دوار قازي العمر يكم يويث يوثيك مثيكلت كان سطفطف في اللاس روح سنيناس ذا شوك يوغد أقليدا حكويد شخييد ذا شو زمرغة كعيبناغ ذينا كل شد يوغا ليغر خطر ما تصاوض الترجيج ومن بعد ميت بضغار ذينا أتقيم ذات ترود ان كينيك خدمنا كاكيني ارغازي وحمليين كبوحتي دار شرع اتغاضة تلموض قمانين بعد ما تغاض سخان ادم ينرفد القشيم من كنت عشي غارة مطوثي يبونا الحبس واقي داين في قلق تلاوين ادم يزنت اتاساطات خطر ماشي داين يسهل ما يلا ارغازا قنينم اور يهليك يخدم اور يتعارى بروبلم بوش مال يكشم ديوتي كم يفغي يوتي كم يكر ديوتي كم يكمي ولا ولا عزرايل واقي والله لو كانت والغ يفغد ذي الجنة مي بضا سرسا غلا بلاد ودوار غارا يوك وردي يتغيضي ورسقار غادي يفدل ويتفدي لارا ويفدلاري ليندي ويفدلاري سقوسا ويفدلاري ظلي اذي يفدل من بعد ما يصاود غاشرع تاقيني امبوسيب ثورة وزري غران كذا وقيد رأيي وسيرم ذا شادين صار الحق صنيا كني مقرا في يلتي كتا ولي ما فريمون تمنت سارا دنا نوكا كي ان بيتي ديتاي في دنا نشوف الله برافو وين دنا ابري ديرني وا جي راجوتي جوست ان تروك فين دنا وكو كامارا لا ما ديفيرونس ديرني هي العباده إما أنا نحونا كني تخميم كنك تخميمه ده درك ما تبغي هذا ذي السي أم دينك وش تبغي هذا السي كميني ولكن ما دي حاسة خميس يا خميس كاف قساني هذه هي كنيش يهوين تا ما تزوجوية لسا تفنطو يقام يعود تصرف جانا زوجوية لسا عشان زيقة إني أين رباني ما وين من عشيقة في فاسف أنا يعود تصرف جانا وقيد بالدفون من كرقز تنمى نو تنطوط النير في الصنوط تلكي تصنوط أو في الأرضية قد نعوان مدني أي نتسينار أنت تصنوط اشتيني قصت في كذا أي نتسينار في سنيت أنت ذو ويكي دير يوغا إن كومبليسي كمانية يوخا ما تشين تسيني يعني كذا الزراين في اللام سميني غضي قاعة في اللام كمانية ونعطر كذا يفو باكي لي سي كومبلي لا بس كي إن فوا يوانا دي سيارة سوية في مصرفايو ذا جينا يتجين المشاكل يتجين البروبليم كان ربي يوغا ان كومبليسيتي غي راسل وهادي كميوا غادي مع وان زوا باش كني غادي يوخا ما تشكر دي بس ما دم باش تترا غادي يفل لنا في موين ولا فيه النار ثانيني فهم من الدم بس سوا كار نعم ما بين نار صافا الو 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 الزول عسلامة فيكتوريا العسلامة العسلامة فيكتوريا العسلامة نحيس قال لي نجيها من ميساج لا نوراوه الحد دونك تشير تليفون ولا غير هذا شو كنت تبع غارة ولا شو غير اللي فنفكاد سيري ريتي وسقسينا مزري غارة ما إلا سليضة سنغالا سليضة سلي غارة ود سلي غارة لأن أيام دو تروحو يا راه تمرت ايه شوف عم ديني غل الميساج نيميش كاع وبون ماشي سي با مو كا سي كوبين ا موا دونك اتسن سوبي دي بروبليم دي فيولونس اي تو او بوان الا ميم بحال ديني غل ستاتوس نولي كني سي دي كوبي انت اكتويلمون داين تالمون على فين ديبرسيون لي بروبليم اي تو سوا ميم القرايا سوتو وتبيع على القياس دونك تنتوا في سيتوياسيون ايريغولير نعم ايه
Donc, qu'est-ce que c'est? C'est une situation irrégulière. Donc, voilà. Donc, situation Justement, apparemment, c'est un peu un Donc, c'est un peu le Donc voilà, أثنى سيرم ترد لنشغل سهلين الناد فيزا ايتوديان قحن كيني لو كان دعنك سيني غسترو حرارة مرتك نيفغو يلي تاقي مو سعر الكواغوب اسكو زمرنا سلو نوفليا فيزا سلو نوفليا لا كارت سيجون ايتوديان نعم parce qu'elle n'a pas renouvelé son inscription et son titre. Avec, donc, la Guinée elle a perdu en quelque sorte ses droits, donc elle se retrouve en situation irrégulière. Mais il ne faut pas qu'elle perde espoir, malgré qu'elle va se réinscrire à la fac une fois que Yuid Misna Iblis, elle n'aura pas droit à un titre de séjour. Parce qu'il rehasse déjà le titre de séjour une étudiante cendrillée, mais par contre, elle peut la récupérer, le titre INUS, avec ce qu'on appelle titre de séjour étudiante à titre exceptionnel. Elle peut le récupérer de cette manière-là. Donc, la personne est guinéenne. Mais c'est la procédure qui est de. La procédure, ce n'est pas un droit. Pas un droit, hein. C'est pas un droit. Ça reste une faveur. Faveur, ils me laissent traverser la préfecture. À la préfecture, d'avoir un dossier de la préfecture dont elle dépend, un elle récupérer un dossier, elle va le remplir, elle va le déposer à la préfecture, mais qui me demeure, voilà, déjà, c'est pas un droit. Ça reste, c'est pas un droit. Zmerin avait aussi de l'oubli, le titre de séjour, le titre de séjour. Étudiante et comme Zmelenskin un OQTF, ce qu'on appelle obligation de quitter le territoire français. Mais le principe le QTF, est-ce que c'est le risque le fait qu'elle ait déjà un enfant ça y est, c'est un peu le fait parce que la situation est une seule. Ou tu vas aller à 100%, ça dépend des ramis en fonction pénible, vraiment. Donc, خاطر يبغاد يعدي يسعى تيريريتي ويقول نسعى على الكواغض سينيرا عدير ميسنجر نعم دابرين نكسقرن Elle peut récupérer son titre de séjour, mais ça reste, c'est pas un droit. Sauf que maintenant, il y a un peu de vestige de Guinée, de Chiche de Guinée. Donc, aux arrachés, il y a des Guinéens, il y a des Guinéens, il y a des mais c'est le chimère et la coule. Mais c'est un chitoh. C'est un chitoh. Deux ans et demi. C'est ça, Miss. D'accord, français, c'est ça. Si je veux guiner, il faut savoir qu'elle est inexpulsable. C'est un endroit de terrain. Parce que ça, Miss, Miss, il y a un petit ça, elle a déjà peut-être en situation régulière. Oui, plus je veux, pour acheter Guinozara, mais ça est quoi, non, ça là. Et ça, les papilles, elle est en situation régulière. Tu as tout fait résoudre. Mais là, il est vite très vite, ça va bien. Tu as tout fait résoudre, tu as tout fait résoudre.
Oui. Je pense au début, c'est le recouvrement familial sur place. C'est un refus. Mais c'est parce qu'elle a un refus après une. Pourquoi? Je pense par rapport aux ressources, quelque chose comme ça. Non, c'est un racham. C'est un racham. C'est un racham. Je pense l'espace pour un jetant. D'accord, c'est bête de refuser la famille de la famille parce que s'ils ont pensé à l'avance, ils ont fait c'est mieux, mais je pense pas que il a quand même la situation ici exacte. Assirem, attendez, je me drôle, je suis fait qu'il n'a dit ça, Thierry Rithi, vous êtes maintenant Victoria, est-ce que ça va, Zoula Toufiq? أزول في الأمازونية. لأسلمك. أسمعني يا سمحيك يا نايا. أسكو سي بوسيبل تفكر لي كوردوني أن أسير ما كان. ونشوغيني فيه. إيه أمثني تفكر. كي نسمو تعلي كوردوني تقشيش ساكين وسي نساول. أوكي ولا شغفل. أمثني نفكر. أعطيك الصحة. تان ميرتي. أها توفيق الصواب غوري. نعم. أزول في الأول. أزول أسلمك. Donc c'est pour la première fois d'un d'intervenir à la page qui est notre avec moi. Tani merci que t'arrêtes de yomé na ou là je me canne t'es garé de chemin. Je suis là. Donc, par rapport à la femme est dans une situation irrégulière, quoi. Donc, autant que Yoon, elle me le sait, à mon avis, c'est la même malice à l'union, donc, sur le cadavre, il vaut mieux. تقيد ما خير ذاك يوم ولا تروح على الثمورت وقيم مفروغ منه تنمر ودير على الثمورت وليت شيء وينارا ومن بعد التيتر تسيجر ينس نغدي سي بون موت باركونتر زمرة تخدم نوطر تروك زمرة تعاود تخدم من انسكريبسيون نيغون نعم اقدر نسال حيت تخدم من ترانسكريبسيون مي ازمر اتطفى انا بوكا تسيسهل انو شوال الى بريفكتور بعد تو ديبون انت لا بريفكتور و غرا تخدم شغلك باسكو 30 ناس ديقو فيهم زعما ناس تخدم من دارهم كيتي التريتوار بعد إمي ساعة قرود ساعة تروزون خاصي ناس يلا دا ما قينا ما تسلا غيد سي با لا فيرس دي كولا جيناس دي زيسبيرين و تو سا اي سهر ما غينا تسعو الكواغوض شطو حن صبار كان اخيرا سباسيون تي شوية سباسيون تي شطو الدوي الكواغوض لا تروح ابرين ولا شدا ولا شدي بعد ألا حيكاد تقشيش تيكي بس كدي خذ من ميساج في الليل تقشيش تيكي الساعة يكاد مثل كين ساعة دوزون يدمي أجازي سيليون سيتواسيون ريجوليير إتو سكان سيدا Eh, situation régulière, il y en a si d'abord. Je fais la première fois parce que je vais dans le pays où je ferai, alors, est-ce que les ressources sont insuffisantes ou les fêtements ou les organismes? Je pense que les ressources, quand on a roucha, c'est un exemple, la France, actuellement, d'achat de regroupement. فاميليال ما درو جروب اون فاميلي بلا يخدم لا خدمو جروب اون فاميلي شور بلاس صح الا كنتس 26 متر كاري مينيمو بو لي زالجيريان سي 11 متر كاري لا بيرسون اي صح لي يا كنتس 26 متر كاري ابري بار اكزومبل ادنيني 26 متر كاري ان دايت نتيرا ما لا شور باري 26 متر كاري شور باري الى قد فاسيني بوركوا باسكو ما الى تشرا
par exemple la dni na khamnin iswa 1000 euros ergazi si sa li fiche de paye 1200 euros ou si tqbelna ra nousni qu'est-ce qu'ils vont faire am ergazi qui ta 1200 euros ikra 5000 euros بعد شحال هادي ساكوال 200 يورو يواكو نورمالمون كرا بس لوس سانتيير نورمالمون بيني دي سيشم لي ريسورسينس بارك الله فيك دونك واجي واجي إلي سونسي أدينا دي غاخام إلا بوليو مالي يسوي لي خشاش مع الحال بون مشي راه يخدم أن روكروبمون فاميليا هادشي هي لا سوبرفيسي تاع أوماس باسكو لا سوبرفيسي أون فات أن روكروبمون فاميليا راه يسعى لي كريتير يا رسبكتي انا الشغل هكي قد يخدم الله في هذه ويا الحسر الله فيش تبتاي نس دونك نيو اوطون كاقيا انت عايش في فرنسا ما يرق اثناوي عن بزافوكاز نسفه من اثناوي ما يرق عن دي بلاصة الغرصة سنسي المويسين على قد سوسي ما يرق سنفك نوميرو عن دي سيوي قد سوسي جستمون الافوكات ولا ان افوكا mais ça remonte à loin, il faut mettre, bon, j'ai déposé une dossier, je pense, en 2018, et il y a quelqu'un qui a refusé le refus, il faut ce qu'on appelle, je me suis dit, oui, non, je suis rare, recours, quelque chose comme ça, voilà l'avocat, mais ça a traîné, ou c'est Jovenel, hein, c'est 2018, elle sait qui, ça a traîné, ça a traîné. Quand est la préfecture La préfecture de Mourion, sur Paris. D'accord. Et pas de raison. Il y a quelque chose qui manque, peut-être une histoire un petit peu guinéenne. Il y a une histoire à 100% un petit peu. Avec Mourion, comment elle peut récupérer son titre de séjour. Et nous, normalement, c'est pas une catégorie, parce qu'elle est ici là en situation irrégulière. Non, mais ça veut pas dire qu'elle est ici en situation irrégulière, Rachon, mais sauf que ça, de Miss Wagner, elle est inexcusable. Mais là, tu vas voir, c'est pas un effet, mais c'est pareil. Ça veut dire que tu parles de la même tête. Si je mets juste, je peux dire, mais là où je suis, et faites-moi dans les guides, c'est il y a quelque chose, il y a quelque chose. Je suis tous les deux étudiantes, là, on se retrouve, là, on se ميري دونك كاع ميزين داك اللي بنو لين كيدس بعدا برينسيس وشنو نبليها اللي تيتخ سيجور الناس ناو لا بروسيدور انسيير مي تخدم كل لي ديمارش ني كي لافوكا وزرها باش نسي يخدم ان غوكور ادمينستراتيف نا باش نسي يخدم وزرها مي سا تريني برينسيس يفد الحال شويه ça a les problèmes et tout, c'est les à la fin de ou sous le mouvement, elle était très jourineuse, mais à la grossesse, elle a fait une dépression. Donc, elle n'a pas renouvelé, elle était très jourineuse, c'est un mot. Il y a un important. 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 مقار إيش كيف أنت تفكين تداوي جراتوي أو لو شرث شكو شغلين شفت يخدم مركزي جوست يخدم مركزي سي ان سو ريتروف ان سيتواسيون ريغولير سي سور سا لا ام او تسواني يا با دو سوسي طيب بون سي سي لا د لا شونس لا د لا شونس سي كو تو فيت د ال في د سا لا سي ام او نس لا سي ام او نس لي اون كور مازال récemment pas en cours c'est de son droit d'avoir soit la CMU soit l'AME c'est pas un problème pour les autres c'est pas un problème mais la question dans tout ça c'est que les problèmes et tout après elle prend un traitement antidépresseur et tout donc bon je me rends compte qu'elle passe les détails je laisse parce que déjà ça peut voir la date directement donc je fais l'intermédiaire tout guide mais bon تخدم بحال هنا تسال ولا شمو شو شعري دونك عندك سي لا سي اون غرافي كان ما فيها انا فوقيت لو كان شارا تخدم لكن كوم دي مارش نغاشو فوقيت سكسنا الراويس لوكو ساعه على لي غوسوس على لي غوسيتيسيون ريغولير
يميلو كانت سمسيباري كفيفاس نعات ديفورسي كفيفاس سنت وبيغيس كسنا في الويس ديفورسي كفيفاس كسنا ماشي متاية دينا ونزميران شمالي دي بايجين فوالا باش كنت في الساعة Voilà, je ne sais pas, là, parce que si ça se sépare, il y a eu la guerre des Gouaten, une chose de sort de Guinée. Après, ça ne veut rien dire non plus, hein. Ils se mettent la semaine avec la pension alimentaire, ça dépend à nous, grand temps de les divorcer. Mais je pense que c'est un problème de santé aussi, ça, des dépressifs. Normalement, le salaire sur ce même temps, ça, dans un cadre. Je ne crois pas qu'on ait d'être devant le juge parce que c'est un avis. نعم التجاره تكملت ومن بعد نسالي تدويل خاطري عدى الوقت التدويل داكور ماشي لا دماغي ولي شوك شو تحوج لي بوسيبيليتي ني ظنات ما زوج قارو تخدم لو جروب مون فاميليال لي ناس تخسر اخام يا رخصين شي طوح بارابور لا فيش دو باي بوان كازي سيرو كنت ديبارتمون لايين ادا وخميس نورمال لي تيكت دو مي فيران تاتا تسال التيتخ تي جونس اي سي فيكسبيري ريسامون سنين ايي لا داكينا بون فسد فسد لون 2017 2017, tu as bientôt 4 ans. Donc, il lui faut 5 ans de présence sur le territoire français plus 2 ans de vie commune. Tu dois gager, je pense, ça a fait. Avec ça, quoi, il n'y a pas de souci, il ne faut pas se faire chez toi. Ça va, là, je vais voir le pire. Et moi, je t'ai gagné de toute façon. C'est une question de temps, de loi. C'est vrai. De loi. 5 ans, c'est sûr, des 5 ans, en fonction des situations. C'est possible, mais il a quand même la situation, juste à 100% des choses, pour l'orienter au mieux. Si ça ne vous dérange pas, c'est une qui est de l'économie, je vais les transmettre à cadre. Très bien, à cadre, tu me contactes directement. Mais tu n'as pas de problème, avec plaisir. إيه مرد المسلاي غا في السوجي نعرفو سنت لاكيني سود ماماتو هذا ونسيو لا ادكي ما دفكم راي نوين خطر اكني دينا عمر عباس اكن كاتني رقاز تيلاوين اي كات تيلاوين رقاز نسنت وزري غرا ويديو رانا رجو لقاتي دنادي غادي قرار غور من نورمال يمد النيغا في لاباكار او الدين كذا قصر يتقصير اغني غاوند ماشي مد الناس ونيا ويلا تروحم اسع القمثي شرورين نكوني نهضر النيرب ما يوات نتا نتا توث نوث نتا ماتشنيل ماتشنيل يبغى دينا تندا قصر تنا غنيا كلي كوبل ولا شوينو نتنا غارا وينا ونديني نكركازي وي ويثار انا ويت غارا الكازي ويتكدف تنا غنا كلي كوبل بصح يلا وندت اللي لا تيتا مقرنا ندعم ذاني لقد يقود في مانيس الا انا ما كاقيد قرغ ما تشنو لا تيوس كسرو تسترسو بقراج لاتاي نرسو براج لاتاي بيا يا وثيت سترايست صاغيف فبرا فبرا زي تدز تفرز ماشي غفايا قيد نتمسلاي مصح لان كلام الدنيا شتمنت كان دار ذاكيني ايوا كنا دوالين كواش ودغلط سونيا زكا تيتسرسن ديال الجرنانه تاوي نرشرح
تاني مير اسنيني غيتلاوين ان شاء الله تاني مير اسنتيني غيتلاوين حذر ترقزن كنت اسيني غير قزن حذر التلاوين نول كم تلاوين نول هكا خطر انعب انعب خطر اكاقي غير قز لقت مطوط وزمرنا راه غادي عيشن ذي الدنيت وحسن هتان ادمك وذحوا كردك سداش ومسقلعنا راه شوخ ذي منا راه شوكا بصح ادم يقيم ذ ادم حوا تقيم ذ حوا ماشي كل ساعه متعود على حكايه ادم ذ حوا داكيني معنى نكوني نتعيشي ديال كندا دي امريكان دي فرنسا دي بلجيك دي كل مكان معنى مازال نتخمم ما كنت تخمم من الجدود النغي ديالو ل 1800 زيكني اقلا دي زوج الاف وواحد وعشرين الاق ان ميطفى فوس زكفوس ان الحو ايدي سرييديس ان معاون يوكن اتلهو الدونيت فمطوط يحمل النرجازيس تزراي حملت وتي تضرو يرا ذو الكاس نشراف ناغ ان جوان يتاخد من اكني اسمح ديك التنية ضمني كلمة سنظر اسمها اميك سمعش تقيت تعجبه ضو ريش شو معرفة ان جوان بار ويش كشي سراح نصومي ما شاء الله ما ترسيني انت قلت خلاص دي ست نسوا كوكا يغال تشرب معليش ايه نغد ميقلا ارقازي مثوالاتي كابتي دي ناس يدا كابتي جميع وليش العيب ذو قنشة اتقمض اسبع ضد مثوالا دي زاد في اللاس الحال روح افد شغلي ماني متغي مرايا كردي من بعد في كلت النظام توالا تدي روح هذه سو خذ ما سمان الداخل خذ ما سمان شك نخاس هادي سكر خاطر لا نرقزن و تسنارا اكني لاق و سنارا اسود ام ثمطو ثاقي قوث و رقازي سنك العمر يسوي ذي الدوني ديس و سنارا يقشرا ذاقي غمكيت الميتورا الكورونا تلما فارغ شغل و لاش دا شو ارا يخذب يسعد داي الوقت ذي قخاب يتاوي ذي بيريد سخامة دي سود مدن يسينان عرض شراف اد كابتير اي كابتن طنطوطيس هذا هو كذا بروبليم عاتاني وين نسينا راه دي سو اسي بعد هكا باش تدورو مرا ايمان نون سلا عقلة ديال كاربوين التاويل ثاني نيك حمل النرجازي ستحضر فلاس اخطر تكون وين زمرا غادي ني غير كازا فرنوس طنطوطيس طنطوط تيليفان بورغازيس هكا جيت لحد نيت ملي يد والنزكا كان ميرتن وانا طاس طاس هاد الملي لزكا سمحتي يا سكي كابتيغ دو ولاد نكيني خطر لا نيروباتي نو ثروية اسا مني غاون هضرة بسيف تسوفريغ مي معليش تان ميرت امي داغد سبعة تان ميرت امي دام يدنا تحدثتي منون اذا مجاز ميحمالت خطر ماشي داكارا نقيم الدنيت وتزيلت ارتوفات